صدقری نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا صلوات لیسازک ملک اصلن قط یا جد الحسینی فعلی کاللہ صلی دائما طول دہوری یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ یا رسول اللہ دل کوئی قرار مہم مشل کوئی شہجار مہم سونی غمخار مہم مد حائنا دیدار مہم یا نبی صلی اللہ علیکہ یا رسول علیکہ یا نبی یا رسول اللہ مصطفیٰ خیر الورا ہو سرور ہر دوسرا اپنے اچھوں کا تصدق ہم بدوں کو بھی نبالو یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب صلوات اللہ علیکہ صلوات اللہ یہ مریض مر رہا ہے تیرے ہاتھ میں شفا ہے اے طبیب جلد آنا اے طبیب جلد آنا اے طبیب جلد آنا مدنی مدینے والے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب صلوات اللہ علیکہ صلوات اللہ صلوات و سلام علیکہ یا رسول اللہ صلوات و سلام علیکہ حبیب اللہ صلوات و سلام علیکہ خلیل اللہ صلوات و سلام یا نبی اللہ صلوات و علیکہ یا خیر خلق اللہ صلوات و سلام علیکہ یا من اختار اللہ صلوات و سلام علیکہ یا من ارسله اللہ صلات و سلام علیکہ یا من زینہ اللہ صلات و سلام علیکہ یا من شرمہ اللہ صلات و سلام علیکہ یا من کرمہ صلات و سلام علیکہ یا من عظمہ اللہ صلات و سلام علیکہ یا سید المرسلین صلات و سلام علیکہ یا امام المؤمنین صلات و سلام علیکہ یا خاتم النبیین صلات و سلام علیکہ یا شفیع المسلمین صلات و سلام علیکہ یا شفیع المسلمین صلات و سلام
السلام عليك يا شفيع الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول رب العالمين مصطفى جان رحمت لاکھوں سلام شمع بزم ہدایت لاکھوں سلام غریبوں کے آقا پہ بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود اللهم صل على سيدنا محمد في الاولين وصل على سيدنا في الاخرين وصل على تلم ليلى ليلى يوم الدين وصل على سيدنا في كل وقت وين وصل على جميع الانبياء وعلى ملائكتك المقربين وعلى لدعائك اجمعين وارحمنا معهم برحمتك يا ارحم الراحمين يا حضرت رسول کریم اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ علیہ الصلات و تسلیم زائر حضرت رسول کریم اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کائنات اس خطاب ذات شن جہاتن ستن سماوات صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب رحمتن برکتن چھو از تقسیم سایہ از حضرت رسول کریم صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ نوائم شب عرضی دنیا رت جوائم شب صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ناف امبر چھکان خشم ہرن وند باغس پھلن گلاب امشا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب درود و حضار
ورد جان و دل اسد علیک الصلاۃ علیک عبد الذک لا الہ الا اللہ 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 عدد خلق وزن عرش و نفس مداد کلمات لا الہ الا اللہ محمد الرسول الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین سیدنا مولانا محمد وعلی آلہ وصحابہ اجمعین الحمدللہ علی کل حال والصلاۃ والسلام علی صاحب الجمال وعلی آلہ وصحابہ الاکمال اللهم صل وسلم علی سیدنا مولانا محمد کما تحب وترضى یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین مولا کریم ای مجلس بناور مقبول مجلس یا اللہ اچ مجلس اندری کے سفر نہ آو تب استغفار ختمات المعظمات آیات بینات و بیات و تحلیلات درود و دعوات نات و مناقب و مناجات خاص کر مولود مسعود جناب رسول اکرم مولا یہ سوری وادنا بدرج ایجاب صاحب خانہ محترم نثار احمدنی کے سا عقیدتا لولن محبتا یہ محفل خاطر احتمام انتظام کر ایم سن یہ لول دکر پنی بارگاہ مز گبور میں نے ربا یہ کر محض پنی رضا خاطر گبور بعد یہ قبولیت کر ہدیہ ثواب عطا یہ مقدر خدمت رسول اکرم میں نے ربا بعد یہ قبولیت تمام نبیین صدیقین شہداء صالحین حضور انین صحابہ صحابیات من المہاجرین والانصار تشوینی یارن خاص کر نبی صلی اللہ علیہ وسلم اہل بیت رسول ازواج مطہرات تہنین اولاد تابعین تبع تابعین جملہ ائمہ مجتہدین خاص کر تشوینی امام میں نے ربا بے وعدہ تمام محدثین فقہائے کرام اولین و آخرین بے تمام اولیاء کرام خاص کر ان کے سلاسل دنیا سندر چور سلسل مشہور سلسلے قادریہ سہروردیہ نقشبندیہ چشتیہ تہنجن تمام حضائے بزرگن اولین و آخرین انتائن جمن واتنہ و خصوصیت ثانی من ثواب بالخصوص سلطان الاولیاء حضرت شیخ سید شاہ عبدالقادر رضی اللہ عنہ میں ربا بے وروی زمین کے سائرنی اولیہان علمہان سلحان ادخیان اسین و اولین و آخرین اولیاء جمع و کشمیر خاص کر سید بلبل شاہ صاحب رحمت اللہ علیہ میں ربا میری کبھی مسلم حمدانی بے واتنہ علمداری کشمیر حضرت سید علی علی بلخی رحمت اللہ علیہ میں ربا سید حسین سمنانی سید احمد کرمانی میر محمد حمدانی سید جلال الدین جمال الدین بخاری بابا داؤد گوہنی بابا نصیب الدین غازی بابا مشکاتی رحمت اللہ علیہ بابا داؤد خاکی رحمت اللہ علیہ یا ربا بے واتنہ اور روئی زمین کے سائنی اولیاء انسان حضرت سلطان عارفی شیخ حمزہ مخدومی صاحب کشمیر رحمت اللہ علیہ یا ربا بے یہ بے علاقی قیمتی اولیاء صلحہ ادقیہ اسفیہ قبر اندر آرام فرماتے من کر سائر نیجے مخیلی آتا میانی ربا خاص کر یہ تسیم حضرت شاہ سید حاشم جلانی علیہ رحمہ خصوصیت سان کر نمانی مک سواب آتا تہین درجات تھا بلد یمنی پاک بازن ہون کر پاس میانی خدایا اشی گنہگار اشی نابکار یمچی جوئن ٹوٹ یمن چھک سرائزی تیچ چھک یمن رائزی ربا تمہیں رضا مندی ہون کر اشتے پاس اش پر تک اثر رائزی سانین تمام حق دارن کر مغفرت ربا سانین حق دارن تعلق دارن رشتہ دارن یمی جماعت کن حق دارن صاحب خانہ سین حق دارن ایندی سوال دینن کر مغفرت تمن واتنا خصوصیت سانی مک سواب امسل بائی کاکن مل ویت ماج ویت گیر کن ہین ویت رشتہ دار ہین ویت یم تی مومن گمی چھ تمن واتنا مک سواب خدا یا کرتا کری کے رحمت مک سواب بے سواب سورة الفاتحہ بارک و سلم علی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین صلوات اللہ دین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن قل هو الله احد بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد اللهم صل على سيدنا مولانا محمد وعلى اله وصحبه اجمعين ربا تمن توڑ قالم بہتر تیزن قبر اندر اور رحمت باران تین سری گناہ کر معاف یا اللہ تیزن نیکی کر پنی بارگاہ مز قبول تیزن قبر اطمینان راحت کرو کتا پنس نبی سن دیدار حوض کوثر تریش کر دے خطا تین درو تھے جگہ من پر رہزی اس بنا تین قدر باقیات صالحات یا اللہ یہ مت دائر چچی سہر نین حالات معلوم اے کریمہ الگ الگ حق نبائیت سچو کونوی سار نہیں ہم زانن یا
یا حاجت اسکر روا یا عرضی تسکر قبول میانی ربا صاحب خانس تیچ پانی حاجات پانی مطالب پانی امید یت محفل سیر وابست ازن سار نی عرضی انکر نسکر ایال ساوز رد بہار یمگر اسمن چیز اہل خانہ یمن دکر سیری یا اللہ یا جماعت اسکر حل مشکل اسکر تمام بیمارن شفا یت محفل مزگر اسمن یم بیماری من شفا یت بستی مز یم بیماری من شفا وطن مز سفرن مز حضرن مز یا اللہ با تمام من شفا ظاہری باجنی دائد کر دفا ہم تغم کر دفا خدایا یت جماعت اسکر نارد گلدار صاحب دعوت جس لول بر محفل اس کر یہ قبول یا رب ہم سن یہ اہتمام ہم سن یہ لول ین پر ہم اس تاریخ دائد دیر دیو تنو تم اس استقبال اس انتظار اس انتظام ان مل میانی رب کر اس یہ لول پنی بارگاہ ہم بدل کر اس بہترین عجر آتا بہترین عجر آتا رب کر ان پنی و رحمت و انوار اس مالا مال آ خدایا اگر غمگین اس مل چھے کنی غم اس مل گیر تم مز کرو گریہا خشلی کرو خطا ان تھو محفوظ مال جان عزت و عبرو تھو سلامت یا رب یا گر اس مزی ماجی بین کوئر تمند کر پرد پوشی بے کرو خل مشکل یا رب تہین حاجت روا ان بزرگ تمن کر یاری نوجوانن کر ہدایت یت محفل مزی ان بزرگ من کر ایمان اس رو صحت اس رو حیا خدایا میں رب من جوانن کر حی ہو لباس عطا سانن اچھن حیا عطا میں رب تقوا کر عطا خلوتن جلوتن مس کر پن خوف عطا یا لا سانن ڈکن سیدن تڑا پتا عشق رسول دولت عطا میانی ربا ذکر و اذکارن عبادت ہن لذت کر عطا سان اعمال کر منور مزین خلوص سیدن ربا یہ مت دہر چچی سانی حاجات مالو ربا سارنی عرضی کر قبول یہ میں وائل اسمان میں کرن کہ محروم کہ مکرن رد سارنی ہن حالم بر پنی و رحمت و سیدن امت مسلمات ہون ہر جائی محفوظ عالم کے مسلمان مالس جانس عزت اس عابر ایمان اس حفاظت خدایا مسلمانن پہ مکر حکم مسلط یمن رحم کرن کے خدایا مسلمانن پہ ان حکم حکمران یہ مسلمانن خاطر بہتر آشا رب العالمین اسلام خاطر بہتر آشا یا خدایا سائیں دل بر پن مہری فزرین یہ مجلس بناون یہ جماعت خاطر گھر خاطر نجات ذریعہ خوشحالی ہو ذریعہ یہ لول پوشنا اس ہمیشہ عقیدہ اہل سنت اس پہ تھو اس قائم دائم گمراہ جماعت ان دی نجات دشمنان رسول دی شر ان دی نجات اسلام کی دشمن دی جو شر ان بچاو میاں ربا پنن مائری فت محبت کر اس عطا پنن خوف کر عطا دنیا کی خوف نہیں بچاو یم نوجوان وا کے دل میں گمراہ کے میں دین دی دورے میں تمن کرتا ہدایت پنن خوف کر خطا شیطان سے شر نہیں بچاو تمام بے راہ روی نہیں بچاو جو تان دنیا اس من تھے تھا بر ہدایت تھا بر عقیدہ اہل سنت والجماعت قبل موت کر دی توبہ نصوحہ کر لو توفیق موت ویز کر دی کلمہ شہادت عطا یلی نے تلی دبا ایمان یا رب یا اس منگو یہ کر عطا یہ منگنے روت دی پن فضل کرم سکر جی چی بہتر حال معلوم سانن حالن کر رحم سانن ایالن رحم سانن والدین رحم امت مسلمہ رحم بے حرمت اللہ مسلمنا وسلم ديننا وسلم ايماننا وسلم خلقنا وجل آخرة كلامنا من الدنيا شهادة لا اله الا الله خطیب جامع مسجد توصیف سب سے استن نقش شاگرد اخ سچ جمع پرناون کے من تو صحت نا ٹھیک تے مودی چھ تھمو دعائی ذمہ داری غلام حسن بابا صاحب اگلر بیچیے گوشے یاسمینا نذیر اگلڑی افروزا مشتاق زوج مشتاق صاحب من تے چھ حاجت رہوئی آج ایمن قیدن اندر سائیں کے جوان تے من تے کرن اللہ تعالی رہائی عطا اور بیچ ایسے نازیہ زوج ریاض احمد گلشن آباد دعائی سلامتی ربا یہی جسم نہ آوے جی من کر شاعر نہیں حالی مشکل یم قدن مز جوان جی من کر رہی آتا میانی ربا سانین حالن بیٹھ کر رہم سانین اولادن بیٹھ کر رہم میانی ربا یمن یم تی توصیب سبسان یم تی بیا مات من بخ